السلام علیکم فرینڈز، آج آپ کو برف کارخانہ جو ہے، آئس فیکٹری، اس کے بارے میں ہم معلومات فراہم کریں گے۔ اور السلام علیکم۔ ہاں، اے ݙساؤ، اے کیا پروسیس ہے، کیویں برف بݨدی ہے، سارا شروع کن ݙساؤ، اے کیا چلدا کھڑے اتھاں؟ اے کنڈنسر چلدا کھڑے۔ ایندے وچ کیا ہوندے؟ ایندے گیس ہوندے۔ اے گیس، اے پاݨی کیوں ڈھاندا پئے اتوں؟ پاݨی ڈھاندا پئے گیس ٹھارݨ کیتے۔ اے گیس گرم ہوندی ہے؟ گیس گرم ہوندی تے ٹھارݨ کیتے ڈھاندا پئے۔ اچھا، اے ݙساؤ کتھوں گرم ہوندی ہے تے ول ٹھر تے کیویں آندی ہے؟ اے گرم ہے۔ اچھا۔ جیڑھے اتلے پائپ لڳے کھڑے ہن، ٻاہر والے، او پاݨی والے۔ صحیح۔ او انہاں کوں ٹھریندن۔ صحیح، چلو مشین ݙکھاؤ ساکوں۔ اے مشین ہے 7 بائی 7 کی۔ اچھا، کتنے بلاک ہیں ٹوٹل؟ 275 بلاک ہیں۔ اچھا، تے موٹر کتنی دی ہے؟ 75 دی موٹر ہے۔ صحیح۔ مشین دے بارے ݙساؤ۔ اچھا۔ تے اے جتھاں برف بݨی کھڑی ہے؟ مینی فل۔ اچھا۔ اچھا۔ صحیح۔ اچھا۔ اے چلاوݨ دا کیا طریقہ ہے؟ اچھا۔ صحیح۔ اچھا۔ اے ہݨ کھلا کھڑے اے والا وال۔ اچھا، اے گیج ݙساؤ، اے گیج کیڑھے کیڑھے؟ کیڑھی؟ اے والی؟ اچھا، اے۔ اچھا، تے ہوں توں علاوہ ہک ٻئی گیج اے نظر آندی پئی۔ اے آئل پمپ کی۔ اے کیا ݙسیندی ہے؟ اے 150 تے چلدی ہے، ݙسیندی پئی مشین کوں تیل پمپ ݙیندا پئے۔ اچھا، ہوں توں علاوہ اے ٻئی موٹر لڳی کھڑی ہے۔ اے 5 دی موٹر لڳی کھڑی ہے، کرین دی۔ کیندی؟ کرین والی موٹر، 5 دی۔ اچھا، اے کیا کم کریندی ہے؟ ایندے وچ پکھا لڳیا ہویا ہے، جیڑھا پکھا وچ گھلدے، نمک والے پاݨی کوں اڳاں گھل ویندے۔ صحیح۔ پچھاں ہٹ تے ہیندے نال برف بݨدی ہے۔ برف بݨدی ہے۔ اچھا، اے نال فلٹر پلانٹ لایا ہویا ہے۔ نال فلٹر پلانٹ لایا ہویا ہے۔ ایندے بارے ݙساؤ کجھ۔ کیویں پاݨی صاف کریندے؟ فلٹر دا پاݨی صاف کریندے، ادھا پاݨی ٻاہر ویندے۔ صحیح۔ ادھا پاݨی صاف تھی تے ٹینکی اچ ڳیا، ٹینکی، صحیح، کنوں ولے تے بلاکاں اچ وال لڳے ہوئے۔ صحیح۔ کیمیکل سٹیندے۔ صحیح۔ کیمیکل دے او وال لڳے ہوئے۔ او کھولو، پاݨی اتاں نیندے، فلٹر بموری اچ پیندے۔ صحیح۔ بموری صاف کریندے۔ اچھا۔ فلٹر جو ہے نا، 12 گھنٹے دے بعد واش تھیندے۔ اچھا، ساکوں ݙساؤ، بجلی کتنی گھندے؟ موٹراں کتنی بجلی گھندے؟ اچھا۔ کتنی دی درکار ہوندی ہے بجلی؟ بجلی دی ہوندی ہے 400۔ تے اے 384 تے کھڑے۔ اچھا۔ اچھا، اے تساں نشان لائے ہوئے ہن؟ اے نشان ہے بٹن، ہک پمپ دا، ٻیا مشین دا، ٻیا برین۔ برین۔ صحیح۔ چلو، چلو، برف ݙکھاؤ، برف ݙکھاؤ۔ اے بھرائی تھئی کھڑی ہے۔ اچھا۔ اے تازہ بلاک بھریا ہویا ہے۔ اے لائن چلدی پئی ہے۔ اے اڳاں مال شروع ہے۔ مال فل تیار ہے؟ جی، فل تیار ہے۔ کتنے the block چلدا پیا جی؟ بلاک 250 دا۔ 250 دا بلاک۔ کتنے بلاک نکل رہے ہیں روز؟ 140 بلاک نکلدے، 7 بائے 7 دا پلاٹ ہے۔ 140 بلاک نکلدے ہیں ڈیلی دے۔ صحیح۔ تے 250 the rate ہے۔ 250 the rate ہے۔ اچھا۔ تے کتنے بندے اتھاں کم کریندے وے؟ پنج بندے کم کرے۔ پنج بندے؟ ترے رات دے، ݙو ݙینہہ دے۔ صحیح۔ کتنا ٹوٹل خرچہ تھی ویندے؟ بل کتنا آ ویندے؟ بل دا 5-6 لکھ آوے۔ 5-6 لکھ بل آ ویندے۔ تے لیبر پنج بندے ہی وے؟ پنج، چھی بندے ہیں لیبر۔ چھی بندے۔ چھی بندیاں دی تنخواہ، روٹی پاݨی دا خرچہ؟ لکھ روپیہ۔ لکھ روپیہ خرچہ او ہے۔ مطلب 7-8 لکھ روپے خرچہ تھی ویندے مہینے دا۔ صحیح، ہوں توں علاوہ کوئی چھوٹا موٹا ٻیا نقصان تھی سڳدے؟ ٻیا تھی سڳدے، ول ایندے نمک پوندے۔ ول نمک پوندے، او کتنے ݙیہاڑے بعد پوندے؟ نمک چوتھے ݙیہاڑے، پنجویں ݙیہاڑے، 10 مݨ پوندے۔ صحیح۔ نمک نہ پاؤ تاں ول؟ نمک نہ پاؤ تاں برف کچی ہوندی ہے۔ اچھا۔ صحیح پکی برف کائنی ہوندی۔ صحیح۔ نمک طاقت ݙیندی ہے۔ اچھا۔ اے ساکوں ݙکھاؤ نا، اے پاݨی کیویں گھمدا، کیویں ہے وچ پاݨی؟ پاݨی کرین چلی کھڑی ہے، پاݨی اڳاں چھکیندی کھڑی ہے۔ ݙکھاؤ ذرا۔ اے پاݨی چلدا پئے۔ اے برین والی موٹر چلدی پئی ہے، اوندے نال اے پریشر ہے سارا، تے پورے ٹینک کوں اے پریشر پاݨی دا پڄدا پئے تے برف بݨدی ہے۔ صحیح۔ ایندا ٹھیکہ کتنا ہے سال دا؟ ایندا ٹھیکہ سال دا 4 لکھ ہے۔ 4 لکھ سال دا ٹھیکہ ہے۔ صحیح۔ ٹھیکیدار کوں کجھ بچدا ہے؟ ٹھیکیدار کوں بچ ویندے۔ چنڳا کم ہے۔ چنڳا کم۔ صحیح۔ تھوڑے پیسیاں اچ بندہ کم کر سڳدے۔ فیکٹری دا مالک بݨ سڳدے بندہ۔ صحیح، مطلب 4 لکھ ٹھیکہ بھر تے بندہ فیکٹری دا مالک بݨ سڳدے۔ صحیح۔ تے ول اڳوں دے نصیب اتے وی ہے۔ نصیب دے وچ بارش آ ویندی ہے۔ صحیح۔ مال گھٹ نکلدا۔ اچھا۔ دھپ نکل آئی، تیز گرمی تھی ڳئی، مال چنڳا وک ڳیا۔ ریٹ we? چار آنے بچ ڳئے، ریٹ ودھ ڳیا۔ ریٹ we چنڳا تھی ویندے۔ ریٹ we چنڳا تھی ویندے۔ صحیح، ایں دفعہ کیویں ہے؟ ایں دفعہ پہلے تے ہلکا رہ ڳئے۔ صحیح۔ ہݨ کجھ روٹین بݨدا آندے۔ صحیح۔ بارش رہ ڳئی۔ صحیح، مال ہݨ صحیح نکلدا پئے۔ مال صحیح نکلدا۔ تے باقی ریٹ؟ ریٹ 250 ہے۔ کیویں، تہاݙا اندازہ کیا ہے کہ ریٹ گھٹ ہے، پورا ہے؟ ریٹ ایندا 300 ہووݨا چاہیدا ہے۔ صحیح۔ کیونکہ 250 نال صرف خرچے ہی پورے تھیندن۔ خرچے پورے تھیندن، تھوڑے باتے بچدن۔ صحیح۔ 250 نال وی ٹھیکیدار کوں لکھ، 1.5 لکھ روپیہ مہینے دا بچ ویندے۔ 250 نال؟ 250 نال۔ ریٹ ہیں توں گھٹ تھیندا ہے؟ ریٹ 200 ہی تھی ویندے۔ 200 نال پیسے پورے تھی ویندے۔ صحیح۔ بلاک دا خرچہ 200 ہے۔ اچھا، بلاک مطلب ہک بلاک تہاکوں 200 ہے؟ اچھا، صحیح۔ گیس دا خرچہ، نمک دا خرچہ، ملازماں دی تنخواہ۔ صحیح۔ 200 دا تیار ونڄ تھیندے۔ صحیح۔ 250 دا وکدا پئے، 50 روپے۔ اچھا، اے ݙساؤ، اے ہݨ ٹھیکیدار آ تے کارخانہ گھندے، تے اوندے اچ کوئی مرمت کراوݨی ہے، کوئی نقصان تھیندے، او کیندے ذمے ہوندے؟ ٹھیکیدار 5/2000 دا ٹھیکہ ہوندے اوندا، جیڑھے اتلے پیسے اتے زیادہ ہوون، او مالک دے، 4-5 ہزار تک ٹھیکیدار بھریندے۔ مطلب اگر زیادہ نقصان تھی ویندے تاں او مالک خود پورا کریسی۔ اچھا، مالک تاں 4 لکھ گھنسی تے اوندے وچ او 4 لکھ دا نقصان تھی ونڄے تاں مالک خود پورا کریسی۔ فیکٹری جو مالک دی ہے، ٹھیکے، او تاں ٹھیکے والا ہے۔ اچھا، ایندا مطلب ہے مالک کوں بچت کائنی۔ مالک کوں بچت کائنی۔ صحیح، کیونکہ خرچے تاں تھیندے رہن۔ اے کیا کریندے پئے وے؟ مال گھٹ کرے پئے، برف چڑھ ڳئی۔ کتھاں برف چڑھ ڳئی ہے؟ او سامݨے نظر آندی پئی ہے سئیں، برف چڑھ ڳئی ہے۔ اے سامݨے اتھاں نہیں چڑھݨی چاہیدی برف۔ ٹھیک ہے، ٹھیک ہے سئیں، بڑی مہربانی معلومات ݙیوݨ دی۔